نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سب تعریفاں مالک کل رب قدوس نے ناں، جس نے انساناں نے جوڑے بنائے اور انہاں نے درمیان پیار رکھیا۔ بے حد درود و سلام وجہ تخلیق کائنات حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس پر، جنہاں نی رحمتاں نا حصار میرے تساں نے اور تمام جہاناں نے ارد گرد ہے۔ محفل وچ موجود انتہائی عزت نے لائق سادات کرام، انتہائی قابل احترام معزز و محترم مہمانان خصوصی، مہمانان گرامی، حاضرین مجلس، میرے بزرگوں، دوستوں، ساتھیوں، السلام علیکم۔ جس طرح کہ تساں بخوبی آگاہ ہو، اج نی اے خوبصورت محفل بسلسلہ شادی خانہ آبادی حمزہ جاوید راجپوت، جڑے کہ نور چشم ہن، ساڑے بھائی بڑا دیرینہ ساتھ جناب محترم محمد جاوید راجپوت، انہاں نی شادی خانہ آبادی نے سلسلے وچ اساں سارے دوست کٹھے ہاں اور پیشگی دعا کرنے ہاں کہ مالک کائنات اس شادی کی ایک مثالی شادی بنائے اور دو خانداناں نے درمیان جڑا رشتہ قائم ہویا ہے، مالک کائنات تا قیامت اسی قائم دائم رکھے اور بہت ساری خوشیاں عطا فرمائے۔ حاجی محمد افضل صاحب، حاجی محمد رشید صاحب، جناب محمد لطیف صاحب اور دولہا نے برادر عبداللہ جاوید جی۔ اور ساڑا ایک کلچر ہے، شادی نے موقع پر دوست کنگنا بننے اور اس کی بھائی چارہ اساں آخنے آں، دوستالے آخنے آں۔ دوستالیاں نے وچ دوست ہے جی جناب شکیل صاحب، جناب نقیب صاحب اور شاہ زیب شعیبی۔ اس تو علاوہ اج نی اس خوبصورت محفل نے اندر ہر دل عزیز شخصیت، بہت پیار کرنے والی شخصیت اور اس علاقے نی نہیں بلکہ پٹھوار نی جانی پہچانی شخصیت، مہمان خصوصی میرے بھائی، میرے محسن، سابق چیئرمین یو سی قاضیاں جناب محترم چوہدری ذوالفقار صاحب، میں اپنی طرفوں، انتظامیہ نی طرفوں ویلکم آخنا جی، خوش آمدید جی آیاں نو۔ اور چیف انتظامیہ نے اندر جناب ساجد بٹ صاحب، بابا ہوٹل، کلر روڈ جی مڑکیالہ، اور جناب راجہ گلریز صاحب، اسد بھٹی عرف بلا، اے بھٹی برادر جی، پنڈی تو ساڑے مہمان اور میزبان بھی۔ میں انہاں تو علاوہ جتنے بھی معزز مہمان تساں پنڈال دے اندر تشریف رکھنے ہو، تمام مہماناں کی دل نی اتھاہ گہرائیاں تو خوش آمدید آخنا، ویلکم جی آیاں۔ موسم نی خنکی جڑی ہے، تساں کی پتہ ہی ہے، انشاءاللہ کوشش ہوسی، شادی نا، خوشی نا یہ موقع ہے، جڑا بھی تساں نا ساتھ ہونا ہے، انشاءاللہ شیر خان ایسے دوستاں کی دعوت دتی ہے جڑے مقبول عام ہے، اس ٹائم پٹھوار ہوئے، کشمیر ہوئے یا پاکستان تو باہر، انہاں ناں کی لوگ پسند کرنے، انہاں نی شیرخوانی کی داد دینے اور لوگ پیار کرنے۔ تو دوستو، بلا تاخیر آزاد کشمیر بہت دور تو ساڑے اس پٹھوار نے اندر اور اس دھرتی نے پر علاقہ جنڈ نجار، کول چوک اور جناب محمد جاوید صاحب نی خصوصی دعوت پر اج نے اس پنڈال نی زینت جناب راجہ عبدالحفیظ بابر آف این ٹی راجگان آزاد کشمیر چند لمحے تو بعد اس سٹیج نی زینت بننے۔ انہاں نے ہمراہ جناب راجہ خورشید صاحب آف ارنال، او وی اس پنڈال وچ تشریف لیاسن جی، سٹیج نی زینت بنسن۔ بس اے ملتمس ہاں کہ جس ویلے ساڑے معزز مہمان آزاد کشمیر تو اس محفل نی زینت بنے کر پنڈال نے وچ پہنچنے، تاں تساں پٹھواری ہونے نا حق ادا کرنا ہے، بھرپور تالیاں نال استقبال کرنا ہے۔ مہمان نی قدر و منزلت تساں یقیناً جاننے ہو، اور اے سارا علاقہ اچھے لوکاں نا اور میرا بالکل قریب ترین سمجھو گھر ہے، اور اساں دور دراز تک جانے ہاں تے لوک بڑی عزت دینے۔ اپنے علاقے نے باادب ہونے نا اور مہمان نواز ہونے نا لوک ثبوت دینے۔ اتھے ہور کچھ بھی نہیں تساں کولوں مطالبہ، کم از کم یہ ہے کہ کشمیر نا بندہ اگر اس پنڈال پر آوے، پنڈال وچ آوے اور اس سٹیج پر آوے، تے تساں یہ مہربانی کرنی ہے، داد بھرپور دینی ہے، بھرپور تالیاں نال استقبال کرنا ہے۔ اور بلا تاخیر میں جناب راجہ عبدالحفیظ بابر صاحب اور جناب راجہ خورشید صاحب آف ارنال ملتمس ہاں کہ او سٹیج نی زینت بنن۔ جناب راجہ عبدالحفیظ بابر آف اینٹی راجگان جی، شہزادہ کشمیر، تساں نے سامنے جی بالکل پنڈال نے قریب، بھرپور تالیاں نال استقبال کیتا جائے۔ ویلکم، خوش آمدید، جی آیاں نو۔ بامرا جناب راجہ خورشید صاحب آف ارنال، دوسرے خوبصورت شیر خوان جی۔ میں اپنی طرفوں، انتظامیہ نی طرفوں، اہلیان پٹھوار نی طرفوں راجہ عبدالحفیظ بابر صاحب کی اس خوبصورت پروگرام وچ، اس سٹیج پر تشریف لیان، میں انتظامیہ نی طرفوں، اپنی طرفوں خوش آمدید آخنا جی، ویلکم جی ہے۔ اور دوستو، بس چند لمحے مزید تساں کی انتظار کرنا پیسی۔ جس دوست نی خاطر اساں سارے اج کٹھے ہیں، جس نی خوشی وچ، میں چاہنا کہ چند لمحے واسطے اس دوست کی بھی سٹیج پر بلا، تاکہ کیمرے نی اکھ نے وچ اے لمحے محفوظ ہوئی جان۔ تے اس تو بعد پھر باقاعدہ طور پر ساڑے بھائی کسے تعارف نے محتاج نہیں، شیر خوانی نی دنیا نے اندر بہت خوبصورت نام، بہت عزت والا نام اور بہت مقام رکھن والا دوست ہے ساڑا۔ انشاءاللہ تساں کی ثابت کرسی۔ اور اس دوست نا ایک جڑا خوبصورت جڑی گل ہے، وہ ہے کہ یک وقت راجہ عبدالحفیظ بابر بچے، بڈھے، جوان، سارے نا دوست ہے، سارے نی پسند خیال رکھنا اور سارے کی محسوس کرنا ہے اپنے اپنے انداز وچ۔ اے او دکان ہے، سمجھو جنرل سٹور ہے، ہر سودا اتھا موجود ہے، چاہے شعر ہون، چاہے سیف الملوک نیاں طرزاں ہون، چاہے گیت ہون، چاہے بیت ہون، چاہے کوئی اور گل ہوئے، چاہے کشمیر نا ترانہ ہی ہوئے، جدوں بھی یہ دوست میدان وچ آنا ہے، بڑی خوبصورت انٹری ہونی اور بہت عزت کمانا ہے۔ ساڑیاں دعاواں اس دوست نے نال ہی ہیں۔ تے ہن دوستو، میں چند لمحے واسطے گزارش کرساں، جس دوست نی شادی خانہ آبادی نے وچ اساں سارے دوست کٹھے ہاں، ویلکم آکھساں اور سٹیج نی زینت بنسن حمزہ جاوید۔ تشریف لیاؤ جی۔ بسم اللہ۔ جناب ساجد بٹ صاحب۔ دوستو، خوشی نا موقع، اور اگر دولہے نا اے سجنا سنورنا اور اے روپ پسند آیا تے ایک گل ضرور آکھساں، بھاویں بیاہے برے بندے جڑے، او مکی پتہ گھٹ ہی تاڑیاں بجاسن، لیکن جنہاں نا نہیں ہویا، او تو زورا نہیں بجاسن نا۔ ایک باری تاڑیاں ہونیاں چاہیے۔ بڑی مہربانی، بہت شکریہ۔ راجہ عبدالحفیظ بابر صاحب، تساں بھی اتھا ایک منٹ آ جاؤ۔ راج صاحب، ویلکم آخنے تساں کی کہ تساں اتنے دور تو، اینٹی راجگان آزاد کشمیر تو اتنا سفر کرنے تو بعد، اور لگاتار ہی دوستو محفلاں ہیاں تقریباً پچھلے 12 ربیع الاول تو گھنی کہ ہن تک کوئی ریسٹ نہیں ہے اس بھائی کی، لیکن اس نے باوجود چونکہ جاوید صاحب کی محبت، انہاں نا پیار جڑا ہے، وہ اس دوست کی اتھے گھنی آیا۔ ہن تساں بھی محبت نا اظہار کرنا ہے، انہاں دوستاں بھی محبت نا اظہار کرنا ہے۔ اور دو شعر میں پیش کرساں، بالخصوص جناب چوہدری ذوالفقار صاحب، جڑے کہ سابق چیئرمین یونین کونسل غازیاں، میں ملتمس ہاں کہ ایک منٹ واسطے تساں بھی سٹیج پر آ جاؤ۔ جناب چوہدری ذوالفقار صاحب جی، اس محفل نی جان، اور میرے بھائی، میرے محسن جناب ساجد بٹ صاحب، المعروف بابا ہوٹل والے جی، کلر روڈ مانکیانوالہ، ادھر ہو جاؤ تھوڑے اس سائیڈ۔ جی دوستو، جنہاں لوکاں کی رب تعالیٰ نے عزت عطا کیتی ہونی ہے، میرے پر تساں پر بھی لازم ہے۔ چوہدری ذوالفقار صاحب یقیناً دوستاں نے دوست ہے، یاراں نے یار ہے، اور جس نے نال کھلنے، اس نے نال سرا لائی کے دسنے، اور وقت ثابت کیتا ہے۔ میں بھی انہیں کی اپریشیٹ کرنا، ایک بار چوہدری صاحب واسطے بھی تاڑی ہونی چاہیے۔ بس میں ایک شعر پڑھساں اور مائک حفیظ صاحب نے حوالہ کرساں کہ محبت، مروت، خلوص دے نال کرنا پیش سلام میں دوستی دے، انتقام نہ کدی میں سوچدا یا رکھاں سخن کلام میں دوستی دے۔ اعتراف اس دا میرے یار کردے، کیتی زندگی نام میں دوستی دے۔ میں سفیر محبت نثار یاور، دیندا رہنا پیغام میں دوستی دے۔ اور راجہ عبدالحفیظ بابر صاحب، تہاڈی تھکاوٹ، تہاڈا آنا، تہاڈی محبت کہ خاطر یار دلدار پیاریاں دی، خاطر یار دلدار پیاریاں دی، اکھیں راہ وچھانیاں جاننے آں۔ ساڈی کسے نے یارو کی ریس کرنی، اساں محفلاں لانیاں جاننے۔ اوہ دشمن تے دشمن دی اکھ اندر اساں اکھیاں پانیاں جاننے آں۔ ساڈی نسل ہے یاور وفا والی، اساں توڑ نبھانیاں جاننے آں۔ بہت شکریہ دوستو، بڑی مہربانی۔ ہن میں راجہ عبدالحفیظ بابر صاحب اگے ملتمس ہاں کہ او سوہنے انداز وچ اپنی محفل شروع کرن جی اور دوستاں کی محفوظ محسوس کرن۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ معزز سامعین، قابل احترام میرے بزرگوں، دوستوں، بھائیوں، عزیزوں، میری طرفوں اور میری ساری باڈی کی طرفوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بعد السلام، اج نی تقریب سعید، خوشیاں نی محفل، خوشیاں نا رنگ، جیڑا کہ پوٹھواری ادب نے سنگ سجیا، جناب دلہا حمزہ جاوید راجپوت، انہاں نی شادی خانہ آبادی نا سلسلہ، دوستاں نیاں محبتاں، چاہتاں، پیار اور خلوص، بالخصوص جناب محترم محمد جاوید راجپوت، اللہ پاک شاد و آباد رکھن انہاں کی، انہاں نی خصوصی محبت اور چاہت، اور خصوصی جناب حاجی محمد اعظم صاحب، حاجی محمد افضل صاحب، حاجی محمد رشید صاحب، محمد لطیف صاحب، دلہا نے برادر عبداللہ جاوید صاحب اور انہاں نے دوست شکیل صاحب، نقیب شاہ صاحب، زیب صاحب اور محترم مہمان بزم نے چیئرمین چوہدری ذوالفقار صاحب، جناب ساجد بٹ صاحب، راجہ گلریز، اسد بھٹی صاحب عرف بلا، سارے نی محبتاں شامل ہیاں۔ اساں کوشش کرساں کہ جس طرح تساں پیار خلوص نال بلایا، جو کچھ جاننے اس کی اچھے انداز نال پیش کر سکاں۔ میرے نال چھوٹے عزیز بھائی ہے راجہ خورشید صاحب، انشاءاللہ یہ تساں کی محظوظ کرسن۔ جو کچھ میں جاننا، کوشش کرساں میں انہاں نے نال نال چلن نی۔ ٹائم بھی کافی ہوئی ہے تے موسم بھی کافی گڑبڑ آ۔ اساں کوشش کرساں کہ مختصر جے ٹائم وچ جو کچھ اساں پیش کر سکاں، اچھے انداز نال پیش ہو جائے۔ ایک دفعہ تاجدار عرب و عجم، کریم آقا، ختم المرسلین، سرکار تاجدار عرب و عجم نا کلمہ یاد کرو، پھر بزم نا آغاز کریے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ حسب دستور چند ایک منٹ ساز اور اس کے بعد باقاعدہ محفل شروع کرنا۔ بسم اللہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ میرے نہایت ہی قابل قدر دوستو، بزرگو، عزیز ساتھیو، میری طرفوں تساں ساریاں دوستاں، بزرگاں کی السلام علیکم۔ بعد عرض کہ جس طرح سارے دوست بخوبی واقف ہو کہ اج نی محفل شادی خانہ آبادی نے سلسلے چ منعقد ہوئی۔ اج نے جڑے جناب چیف گیسٹ جناب دولہا حمزہ جاوید صاحب، انہاں نی خوشی چ محفل سجائی گئی۔ اور جناب انہاں نے والد محترم جناب حاجی محمد جاوید صاحب، انہاں نی بھرپور کاوش نال ایک پیاری جی محفل سجائی گئی، جس نے وچ ساڑے کشمیر نے بہت ہی پیارے شعر خوان جناب راجہ عبدالحفیظ بابر صاحب۔ اے تساں کی بڑی خوبصورت، بڑی اچھی محفل سناسن۔ میں بھی کوشش کرساں کہ جو کچھ ماڑا چنگا جاننا، انہاں نال انہاں نا ساتھ دیاں۔ ساڑے محترم جناب راجہ نثار احمد یاور صاحب، شمع پٹھوار، انہاں بھی بڑیاں اچھیاں گلاں تساں کی سنائیاں۔ انہاں نا بھی اساں شکریہ ادا کرنے ہاں۔ اور بالخصوص جناب اج نے جڑے مہمان خصوصی ہے ساجد بٹ صاحب، بابا جی ریسٹورنٹ، کلر روڈ، منکیالہ، اور جناب چوہدری ذوالفقار صاحب آف پلوٹ، اور جتنے دیگر دوست ہیں، اسد صاحب، اسد بلا صاحب، عبداللہ جاوید صاحب، اے میری گھر نی محفل ہے۔ تے میں کوشش کرساں کہ تساں ساڑے مہمان ہو، میں میزبان ہاں تساں نا۔ تے راجہ عبدالحفیظ بابر صاحب آئے، انہاں بڑا سفر بھی طے کیتا، تے انہاں نی تھکاوٹ تساں لاہنی۔ تے انشاءاللہ تعالیٰ تساں کی ضرور خوش کرسن۔ تے میرے گھر نی محفل ہے، میں جو کچھ بھی جاننا ماڑا چنگا، تساں دوستاں نا روح راضی کرساں۔ شعر جناب سائیں صاحب نے لکھیا، اس نے تو میں آغاز کرنا ہے۔ تے شاعر محترم کچھ اس طریقے نال ایک آواز کرنے کہ اللہ، اللہ دا آسرا رکھ بندیا، کہ او مالک آ۔ اللہ دا آسرا رکھ بندیا، او جیڑا زمین آسمان بناون والا۔ مالک سبھاں تے گردے بان والا۔ بڑی خوبصورت۔ گل۔ کسے شاعر لکھیا سی کہ پردے جڑے ہے، مالک تاں ہر ٹائم رکھنا، لیکن پردے لاہونا بندے کمین دا کم۔ دائم اقبال مرد قلندر آخنے، او بیلیو پاسا عجز و نیاز دا ہتھ میرے۔ پاسا عجز و نیاز دا ہتھ میرے، کوئی ضعف گزاف نہ مارنی۔ پاسا ادب تعظیم دا جتنا اے، بازی ہتھ تعصب دی مارنی اے۔ پاسا ہمیشہ او چیز جانا جس نے اندر ادب ہونا، تعظیم ہونی۔ بازی ہتھ تعصب دی مارنی اے، پاسا ادب تعظیم دا جتنا اے۔ بھائی بحر قلب سلیم کھاوو تے کشتی وچ طوفاناں اتارنی اے۔ سروں سٹ کے پنڈ مناظرے دی، میں تے عشق نماز گزارنی اے۔ بے ریا قلندر دا پھڑ دامن، دنیا نار فی النار نگارنی اے۔ کھا کھا زخم گلے جڑے کرنے آندے۔ اے کھا کھا زخم گلے جڑے کرنے آندے۔ اے دائم پھلاں دی محفل کھلانی۔ او الف میم دی صورت جے نہ آوندا، نہ آوندا اس دے صورت خدا نوں جاندا۔ اے جے اسلام دے نال نہ کفر آوندا، اے کوڈے کرے نوں پھر پچھاندا کون؟ کھا کھا زخم گلے جڑے کنڈیاں دے، دائم پھلاں دی مہک کھلرنی اے۔ اک شعر اس تو اگے ہے۔ بابے سراج نا۔ سرکار کی جگہ لکھنے کہ صفت ثنا کریم رب نی اس طرح بیان کیتی، آکھیا، بھئی سجنو، ہمہ صفت موصوفاں ذات واحد۔ اس واحد ذات نی صفت و ثنا بیان کرنا کہ ہمہ صفت موصوفاں ذات واحد، کہہ کے قرب جس کھیڈ رچائی ہوئی ہے۔ اے نال پاریاں آسمان سجیا، اے دھرتی بندیاں نال سجائی ہوئی۔ صاحب نی، ساڑے عارضی نواں سائیں محمد نذیر عرف ڈیڈی، غالباً ساڑیاں عمراں اتنا تجربہ اس فیلڈ نے اندر انہاں نا۔ اللہ پاک انہاں نی عمر دراز فرمان، بزم نے اندر تشریف لے آئے، ویلکم آخنا۔ ماسٹر صاحب لکھنے کہ میرے مولا ابر کرم تلے دامن گیر رہنا۔ ورنہ بخشش دا مولا حقدار نہیں میں۔ وہ پردے پان والی تیری ذات نہیں تاں کیڑے عمل ولوں شرمسار نہیں میں۔ کیڑے عمل ولوں شرمسار نہیں میں، پردے پان والی تیری ذات نہیں تاں۔ تو گل بن گئی۔ رہیا بھٹکدا راہِ نجات توں، رہیا بھٹکدا راہِ نجات توں، بھلن ہار جنیا کیڑی کار نہیں میں۔ راہِ نجات نوں توں بھٹکیا، تے پھر بھلن ہار کیڑی کار میں نہ چڑھیا، کتھا کتھا میں ذلیل و خوار نہ ہویا۔ جدوں راہِ نجات نوں، راہِ حق نوں چھوڑ دتا، لیکن تیری کریمی، تیرے فضل نے پردے پائے رہے۔ میں کس طرح آخر پر سرکار لکھنے کہ او توبہ تیری، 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 بڑا سا شعر پیش ہویا۔ ایک شعر حمدِ باری تعالیٰ بڑا پیارا جا لکھیا۔ تے شاعر محترم کچھ اس طریقے نال ایک آواز کرنے ہیں۔ بھائی مولا، مولا صفت تیری نہیں مک سکدی۔ مولا صفت تیری نہیں مک سکدی۔ مولا صفت تیری نہیں مک سکدی، توں تے خاک وچ نور سما دینا۔ دن سورج دے نال توں کرے روشن، رات تاریاں نال سجا دینا۔ جے توں جانا ہے محبوب نوں ملن کار، کہے جبرائیل نوں کم سنا دینا۔ او کملی والڑا، او کملی والڑا، اجے تک پہنچیا نہیں، او اگوں پجدی بڑے جنا آپے کھوہ دے وچ سٹا یوسف، آپے تخت دے اتے بٹھا دے۔ آپے کھوہ دے وچ سٹا یوسف، آپے تخت دے اتے بٹھا دینا ہے۔ تے ہور کیڑی گل؟ او میرے مالکا، ہیرے لال یاقوت تے اک پاسے، نوں اٹھی دا مل پوا دینا ہے۔ او میرے مالکا، او ابراہیم نوں چیخاں تے چاڑھ کے تے، او اس نوں مالکا آپ بچا۔ بڑی خوبصورت گل پیش ہوئی۔ شان بے نیازی کریم رب نی۔ یعقوب صفی صاحب اس طرح لکھیا سی کہ کریے کی ہجا نہ بولنے دی، کیسے کم تو رب کریم کرنا ہے۔ مارے آپ تاں عیسیٰ جگا دے، تیریاں عطاواں تیری شان بے نیازی۔ چند کلمائیاں کریم آقا نی شان پاک نے اندر پیش کرنے ہوئے ہاں، بطور عاجزی چند گلاں۔ جگہ جگہ تے پاک قرآن جس دی۔ جگہ جگہ تے پاک قرآن جس دی۔ اوہ دسدا پیا شان، سبحان اللہ۔ اے بڑے بڑے مفکراں منیا اے۔ اے عظیم انسان، سبحان اللہ۔ بڑیاں بڑیاں مفکراں منیا اے، او عظیم انسان، سبحان اللہ۔ قربان جاواں، صدف صدر آبادی نے کیا لکھیا کہ او شمع حق تے جدوں براں، او شمع حق تے، حق تے، حق تے، او شمع حق تے جدوں براں، او شمع حق تے جدوں براں، او کیتی جان قربان، سبحان اللہ، کیتی جان قربان، سبحان اللہ۔ جس طرح حق نی شمع دا حضرت مولانا خادم رضوی نے جان قربان کیتی حق نے رستے دا۔ اس طرح شمع حق ہے، حق ہے، حق ہے، وہ شمع حق ہے، سبحان اللہ، سبحان اللہ۔ جشن کو سجا رہے ہاں۔ اس نے دو جگہ سرکار دسنے۔ او سجی، او سجی، او سجی، ہوئی آ بزم بارش۔ او سجی، ہوئی آ بزم بارش، او سجی، ہوئی آ بزم بارش، او سجی، ہوئی آ بزم بارش، او کوئی آ رہیا، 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 او سجی، ہوئی آ بزم بارش، او سجی، ہوئی آ بزم بارش، او کوئی آ رہیا، او کوئی آ رہیا، او کوئی آ رہیا، او کوئی آ رہیا، او میرے آقا دا ستائی، آقا کے وہ میرے آقا دا ستائی، آقا کے وہ ویکھو سہرا زمانہ ای، آ رہیا میرے آقا۔ تے میرے آقا دا صدقہ الیاس لے کے ویکھو سارا زمانہ ہی کھا رہیا۔ تے اس نے دوئی گل سرکار دسنے، او سبحان اللہ مہمان، اللہ کا سبحان اللہ مہمان، اللہ کا سبحان اللہ مہمان، اللہ کا مان، اللہ کا مان، اللہ کا مان، اللہ کا مان، اللہ کا کدھر، تیرا دیوان کدھر، تیری ثنا کدھر، تیری ثنا سبحان اللہ۔ اے بے مثال تخلیق، خلیق، شفیع کامل۔ اے مٹھی مٹھی زبان، سبحان اللہ۔ بھائی گلی گلی مدینے دی صدف ہو گئی، رشک باغ جانان، سبحان اللہ۔ رشک باغ جانان، سبحان اللہ۔ گلی گلی مدینے دی صدف ہو گئی۔ قربان جاواں، لکھن والے لکھیا کہ او میرے سوہنیا، مدینے وچ رہن والیا، کدی مینوں وی بلاویں گی اس در تے، کدی ساڈی وی تمنا پوری کر دے۔ میرے سوہنیا، میرے سوہنیا، میرے سوہنیا، مدینے وچ رہن والیا۔ ماشاءاللہ جی، بڑی خوبصورت نعت رائے صاحب پیش کیتی، بڑی پیاری نعت۔ ایک نعت میں تساں پیش نظر کرنا آں، بالخصوص جناب حاجی جاوید صاحب اور جناب ساجد بٹ صاحب اور چوہدری ذوالفقار صاحب، انہاں نے میں نذر کرنا آں۔ اور جناب ساڑے دوست آئے جناب ثقافتی پٹھوار چینل والے چوہدری ظہور جبر توں، جڑے اج نا پروگرام لائیو چلانے پے۔ سلطان پٹھوار چینل والے لائیو اور چوہدری عامر صاحب، مجید صاحب اور فیضان مخفی صاحب جبر نال تعلق انہاں سجناں نا۔ اور جناب اپنا سویڑی راجگان پٹھواری چینل والے راجہ غفار زین صاحب، انہاں نے وچار، اور جناب اسد صاحب، حمزہ جاوید صاحب، عبداللہ جاوید صاحب۔ تے ایک آواز کیتی، آکھیا، ہائے اللہ پیا کوے یار نو۔ ہائے اللہ پیا کوے یار نو۔ اج میں تو نہیں ناکاری، تو سجدے سارے چک لے، چک لے۔ لگا لگا۔ جے مناں میں تیرا واسطہ، لوکی کہن گے ایویں یاری، او سجن او سارے چک لے، چک لے، سارے چک لے جا، بخشی امت ساری، او سجن او سارے چک لے، چک لے، او سجن او سارے چک لے۔ ہن تو مرضیاں کر سوہنیا۔ بڑھ جی۔ ہن تو مرضیاں کر سوہنیا۔ پتہ اوہدا لگ گیا بھاری۔ او سجن او سارے چک لے، چک لے۔ او سجن او سارے چک لے جا، بخشی امت ساری۔ او سجن او سارے چک لے، چک لے۔ او سجن او سارے چک لے، چک لے۔ او سجن او سارے چک لے، چک لے۔ او سجن او سارے چک لے۔ ہیلو سر۔ موسم کافی گڑبڑ آ، اساں شارٹ شارٹ حاضری لواساں۔ چند ایک بول میاں صاحب عارف کڑی نے، دوستاں نی نذر، ایک دو گفتگو رنگت ہے۔ پرانے نذر کرساں، پھر نال نال جس طرح سن محبت ہو سلسلہ۔ پیر جے میرا کملی والا، پیر۔ چوہدری جاوید صاحب نا۔ دو بول میاں صاحب نے پیش کری گیا، تھوڑی جی پھر سازاں نی سیٹنگ کرساں، اور جس طرح حاجی صاحب نے چاہا تے اس طرح آگے چلساں۔ بسم اللہ۔ لو دوستو، ہن جس طرح ساڑے محترم ماجی جاوید صاحب نا حکم آ، اس نے مطابق چند چند شعر پیش کرنے آں۔ منزل محبت، منزل عشق۔ جس نے اندر کیڑا کیڑا مقام آنا، اور جس نے لذت اشنائی نی چکھ لی۔ صوبیدار یحییٰ نادر چنگے میرے آلے لکھنے آنے گے۔ بھائی سجنو، اک گل رہ جائے پاویں ککھ نہ رہے۔ اک گل رہ جائے پاویں ککھ نہ رہے۔ او بعد جاگ دے نال ہوئے بازار گئی دا۔ صدق رکھ کے رشتہ خلیل وانگوں۔ اے زندگی خادم دیے جوڑ نہیں دا۔ لالا، بہت اچھا شعر پیش ہویا۔ چند اک شعر ہجر و مجاز نے رنگ وچ تساں دوستاں نے پیش نظر کرنے ہاں۔ شعر بڑا پیارا جا پیش ہویا۔ شعر بڑا پیارا جا لکھیا۔ تے کسے شاعر نا خیال۔ اے، او سجنا کوچے یار گیا سا دید کر۔ کوچے یار گیا سا دید کر۔ او اکھاں تکیا میں اس دا دربار۔ پچھے چلی جند جائے۔ قاری صاحب ماڑے استاد محترم حاجی غلام رسول عباسی صاحب، اللہ انہاں نی عمر دراز فرمان۔ غالباً وہ 22، 24 سال پہلے ایک شعر پڑھنے ہونے سے، اس نی آخری کلی ہونی سی، لکھاں سنور گئے نی تے لکھاں بگڑ گئے نی، انہاں شاعراں دی دکھیا کلام سن کے۔ تے میں سوچنا ہونا سا بھئی شعر سنی تے سنورنے کس طرح ہے تے بگڑنے کس طرح ہے۔ لیکن کیونکہ شعر جڑے آ وہ کئی حکمت نال بھرپور ہونے۔ پیارے آقا نے فرمایا کہ حکمت کی بات مومن کی گم شدہ کنجی ہے، اسے جہاں سے ملے اسے پا لے۔ تے اصل ڈیوٹی، تے اصل گل یہ ہونی کہ بندہ جس ویلے گل کوئی کرنا، گل نے اندر گلے کی پھر گلے نے وچ بانا، تے پھر گل نے اندر گل جانا، پھر گل لبنی تے پھر گل بننی۔ تے گل بننی اس طرح ہی کہ پھر دنیا یاد رکھے۔ تو لکھن والے گل کیا، صوبیدار صاحب لکھنے کہ بھائی پاویں گل پچھے چلی جند جائے، پاویں گل پچھے او چلی جند جائے، حاصل گل دا کر وصول لئی دا۔ بھائی سجنا، دو دن راضی ناراض دن چار رہنا ہے۔ او بولا ماتا تے ہوشیار۔ کرنا ہی نفرت تے نالے پیار بھی ہے۔ محبوب تیرے راز، تیریاں دانائیاں چالاکیاں میں سمجھ نہ سکیا۔ آکھیا ہویا کہ آ بڑے ہی بیچارے کیتے، لیکن ہن آیا کہ اے سجنا کسے رنگ وچ ہویا نہ یار راضی۔ کسے رنگ وچ راضی بھی نہیں ہویا، میں سمجھ بھی نہ سکیا۔ اس نے چالاکیاں کی آنے۔ کسے رنگ وچ ہویا نہ یار راضی، کیتے جتن بتھیرے غریبی میری۔ او ستی یاد وچ دل تباہ پھر گئے۔ اے بر وقت نہ پھیرے غریبی میری۔ دے خیال نو دو۔ جس بدرد نو تہاڑا خیال تک نہیں اچھنا۔ آکھیا دلا، تو بھی اس کی بھل جا، اس نے خیالاں کی بھل جا۔ لیکن آنے دے، بھائی لٹ کے لے گیا دل میرا۔ لٹ کے لے گیا دل میرا، مڑ کے پھر خیالاں وچ آئی۔ او خبر ہے کون سی فائدہ دین والا۔ او جی سدی یاد وچ دل رب سوہنا۔ بھائی منزل دور، مقام پردیس ایسا۔ منزل دور، مقام ایسا۔ کیڑی گل اگے؟ منزل دور، مقام پردیس ایسا، جتھے کوئی جانا نہیں۔ کوئی جانا نہیں سی۔ بھائی آپو جان دی تاں گزران نہ رہی، تے جا کس نوں قاصد کوئی جانا نہیں سی۔ تے ایک آواز کیتی، آکھیا، او سجنا کتھوں آ کے لٹیا ای دل میرا۔ کتھوں آ کے لٹیا ای دل میرا، مینوں وچ مصیبتاں پائی۔ گھنٹہ ہے، روڈ گرم ہے۔ ہاں، باہروں بیکار ہی ہوگی۔ ہاں، ٹائم نہیں ملیا۔ ماڑا بھی نہیں ملیا۔ خالی ہے۔ السلام علیکم۔ ساجد بٹ صاحب ہوراں نی فرمائش نے مطابق دو شعر پڑھساں۔ آنے کہ مالک کے حال سب جاننا ہے، مالک کے حال سب جاننا ہے، میں زبانی نہیں کہنا پسند کردا۔ تیری مرضی بغیر میں کسے دی بھی وچ محفل نہیں بہنا پسند کردا۔ تیرے منکر دا اپنی زبان تھی میں کدی نام نہیں لینا پسند کردا۔ سائیاں توں جس حال دے وچ رکھیں، اسے حال وچ رہنا پسند کردا۔ راجہ جی، آنے کی گل ہے تیریاں دیوانیاں دی، کی گل ہے تیریاں دیوانیاں دی، اے تے ہن تیرے آخر کار ساقی۔ سنے قطب دنیا نٹھی آوندی اے، تیری اکھ دا ویکھ اولار ساقی۔ نیل سک گیا نہیں تے ہنجواں سی، میں بھی اپنے بلاں نوں سیڑ لیندا۔ اسے طرح رنداں اندر رہ جاندا، میرا کچھ نہ کچھ وقار ساقی۔ اپنی نیم نگاہی دا واسطہ ای، صدقہ ابرواں دی ابرو دا دے۔ ہوا جئی پیال جے حشر توڑی، جس دا پھیر نہ جاوے خمار ساقی۔ کہکشاں دنیا جس نوں آکھدی اے، اصل وچ معراج دی راہ اندر کسے رند ستارے نے بے خودی وچ سروں لا کے سٹی دستار ساقی۔ لٹیا دشت وچ عشق دے ڈاکواں نے، میرے کول او سوئی تک چھوڑیا نہ۔ ہن تے ککراں تھی کنڈا بن کے تے خار نال کنڈنے پے گئے خار ساقی۔ مینوں ڈبدیوں ڈبدیوں تاریا نے، تیرے در دیاں سوہنیاں پانیاں نے۔ میں بھی دور سی آیا سن کے تے، جے توں ڈبدیاں نوں دینا تار ساقی۔ جیڑے جرم وچ جوگی نوں خلد وچوں، جیڑے جرم وچ جوگی نوں خلد وچوں کدے آپے آپے تساں کڈیا سی، اسے جرم وچ مرتکب ہوندے ہوئی اج پیا سدنا اے دوجی وار ساقی۔ ایک شعر پڑھساں، نکے نا دوست چار آیا سا تے او ہے پٹھان، او پشتو وچ۔ آنے کہ آ یار میرے، آ یار میرے، ارے کلے راشے، سدا ڈیر خوشحال جانان راشے۔ تاسے مڑے ماں ڈیر پسند کڑے، ماسرے پاس کہنا مہربان راشے۔ ایک افسوس کہ پشتو نہ پوئے ظالم۔ ایک افسوس کہ پشتو نہ پوئے ظالم۔ ماں سرے جند تے جان راشے، کھا گئی اکھ اک تیری پرواہ سائیاں، میں قربان، قربان، قربان راشے۔ بندہ کونے سے؟ لالا صاحب، ایک شعر میں محترم حاجی جاوید صاحب نی نذر کرنا۔ اللہ پاک مغفرت فرمان زردار بسمل صاحب نا۔ بڑا خوبصورت جیا شعر آ۔ آواز آئی کہ بھائی سجنا گلیاں وچ رلدے نوں ویکھ کے تے۔ گلیاں وچ رلدے نوں ویکھ کے تے رونا نہیں بلکہ مہربان ہسنا۔ او بے وفائی تک کے میرے یار دی۔ اے شعر میں حاجی جاوید صاحب نی نذر کرنا، کیونکہ موسم بھی کافی سردی نال اگر آلود بھی آ، پھر آہستہ آہستہ اساں کوشش کرساں جی حاجی صاحب نا حکم ہوسی محفل کی کلوز بھی کریے۔ مولانا قاضی رشید صاحب، اللہ پاک مغفرت فرمان، سرکار نا لکھیا ہویا بڑا خوبصورت شعر پیش کر رہا، لکھنے۔ اے تیری دید لئی کھلے ساں بل رستہ۔ بلکہ اے ماسٹر عارف صاحب نا شعر آ، قاضی رشید صاحب سرکار نا شعر جڑا، سرکار اس طرح فرمانے کہ اے دلبرا تیرے دیدار اتوں، اے میں نثار، اے ساری کائنات دی۔ چلیے سنگوں وچھڑیا بڑے زمانے ہوئی گئے۔ کشمیر پٹھوار ادبی سنگت، میرے بھائی ایم ڈی راجہ حسن اختر، راجہ شہزاد بری یو کے، اور ایڈمن ساڑا عزیز راجہ حسن، انہاں نی محبت۔ آل ممبران ثقافت پٹھوار چینل، جناب فیاض منگرال، عامر نصیر کلیال ایم ڈی، سارے محبت نال میں ایک گل حاجی صاحب نی خصوصی نذر ہے۔ بھائی دوستا، آ بڑے زمانے گزری گئے، تیری دید ہو جائے۔ آنے ایک دفعہ تکیا دور محبوب اچھنا، دل وچ بڑیاں گلاں، بڑیاں خواہشاں، آرزواں، تمنا نے اندر دل بجنے آلے، پھر ہویا کیا؟ تیری دید لئی کھلے سا من رستہ۔ ہویا کیا؟ تیری دید لئی کھلے سا من رستہ، اے کولوں لنگھیا جاؤں یار، شرم نہ جانا۔ اچھا دوست، تو تے محبت آلے پرچے ورق پھاڑی کے کرنا کہہ۔ تو تے پھاڑ کے پرچے پیار والے، اے الٹے ادھر میں لگ تو دکھانا جانا ہے۔ ثقافت پٹھوار چینل، چوہدری ظہور جبر سوڈانیہ جناب پٹھوار چینل والے، جڑے اج پروگرام لائیو چلانے پے، چوہدری عامر مجید، نوری بلاں جبر اور فیضان عرفی جبر۔ انہاں نی اجازت کے مطابق میں شعر پیش کرنا ہے اور ساڑے دوست جناب ذاتی خان صاحب، چوہدری جنید صاحب، چوہدری شبریز صاحب، حسن مغل صاحب بھی آئے، اور بالخصوص حاجی جاوید صاحب، حمزہ جاوید صاحب، عبداللہ جاوید صاحب اور صدیق صاحب اور ساجد بٹ صاحب، چوہدری ذوالفقار صاحب۔ شعر بڑا پیارا جا لکھیا، تے شعرا محترم کچھ طریقے نال ایک آواز کرنے۔ سجنا، سجنا۔